اللہ وال کے فرمان ہے تنزل الملائکہ جدا وال ساڈی قانون تے کھلو ویندا ہے اس وقت جی خانے والا لے یا ملتان لے یا عرب تے عجم لے اوے مولوی اونوں چھوڑی کھلو دے اوویں پتی نشین چھوڑی کھلو دے اوویں پیر تو پھوکے مرے دے کھلو دے اوویں بہمن تو منتر چلائی دے کھلو دے اوویں جادو گھر جادو چلائی دے پے اوویں ساری کائنات کٹھی ہوئی کھلو دی اوویں اللہ دی قسم ہی اللہ دا قرآن کے پے فرمائیندا ہے تتنزل علیہم الملائکہ خود اپنی نوری فرشتے بھیج کے مسلمان نو محفوظ کر لینے آئے پاوے لکھاں دی تعداد دے اندر ہندو وی کیوں نہ آجائے اساں انہاں نوں کر دینے آئے مگر ساڈے اسلام دے قانون نو منن والے مسلمان بندے دی مال دی شکایت اللہ نہیں ہون دے قانون کہیں دائیں بولو اللہ اللہ تیرے میرے قانون کو سیتا ہو سکتے ہیں بھٹھے ہو سکتے ہیں مگر یہ قرآن کا قانون ہر دور کے اندر تیری میری زندگی کا ضامن ہے جیویں جیویں دور تبدیل ہوتا ویندا ہے تیرے میرے قانون بھی ہوندے ویندے بولو مگر اے جیویں پہلے آیا اس سے کوئی تبدیل نہیں کیونکہ پہلے دل بھی یہ سب تے حیات بن کے آیا تیری میری عزت کا ضامن بن کے آیا تو اللہ دا قرآن اس واسطے جی اپنے ملک نو مضبوط کرنا ہے اپنے وجود نو مضبوط کر تیرے میرے وجود نو مضبوط کرے سی تے ایمان کرے سی اسلام کرے سی تک اللہ دے پیغمبر دے مذہب اسلام تے عمل نہ پیدا کرے اس وقت تک تو بھی کھوکھلا ہے تے اپنے دل کو بھی کھوکھلا دے اس وقت سانو بیرونی خطرات نہیں ہیں اندرونی ہیں کیونکہ ساڈے اپنے اندر اسلام تیری نا دشمن ساڈا انڈیا انڈیا نا کرکٹ میچ لگے تو ملوں گا پاکستان تے انڈیا دی جنگ لگے انڈیا ہوندا ہے کہ یہو جائے فائنل میچ ہوئے جڑے سپیشل ہر کتے ایل سی ڈی لیا کے گھر ٹنگے دن آج تک وہ بھی چپ نہیں معلوم ہوتا انہوں نے پتہ ہی عید نماز چھوڑ دینا جمعہ چھوڑ دینا مگر کسے دی بولنگ یا کسے اپنے کھلاڑی دی جڑا پسندیدہ ہوندا ہے وہ بیٹس مین کی بیٹنگ مس کرنے کو تیار ہے بالخصوص پھر انڈیا تے پاکستان دا میچ ہو اس وقت بڑے بڑے حاجی بھی مصلی گھات کے بیٹھے ہیں دعا کریا استاد جی کہ پاکستان جیت وے ہیں پاکستان جیت وے تے تیرے اپنے موچھے تے اسلام ہی کوئی تو پاکستان دا کہہ رہا ہے پہلے دن تو نعرہ لگتا ہے پاکستان کا مطلب کیا پڑھو جا بولو پاکستان کا مطلب کیا پاکستان کا مقصد کیا محمد رسول مطلب کیا ہے لا الہ الا اللہ مقصد کیا ہے محمد رسول مقصد پیدا ہو جب محمد والا عمل پیدا ہو لا الہ الا
حاصل کیتا ہی تے ہن خود حاصل کر کے تے پھر اس کلمے دا مقصد خود نہ مٹا پھر مقصد اپنا اپنی زندگی دے اندر محمد رسول جب تک میری میری زندگی دے اندر محمد مصطفیٰ دا عمل نہ پیدا ہو اسلام دے قانون جب تک اپنی وجود کے اوپر نافذ العمل نہ ہو اس وقت تک نہ تو اسلام دا سجن ہو سکتا ہے نہ پاکستان دا سجن ہو سکتا ہے ہندو اور مسلمان دی نظریاتی طور پہ سرحد مختلف ہیں بولو ملک دی بھی سرحد ہے تے نظریات بھی بولو ہوں اے تو کرو اپنے ایمان نال دسو او جڑا ہندو اتھے اپنے انڈیا دے اندر ہندو دھرم اپنا رہا اور جے تیرے گھر وچ ہوے تے او اتھے آون دی ضرورت ہے ہوں نہیں بولے بت خالی لکیر کھینچن دی ضرورت نہیں بلکہ دل دے اندر اے جذبہ پیدا کر کہ جنہیں ملک دی خاطر میں جان دے سکدا تے جان تا دے سا جدا اللہ دا قانون اپنے وجود عمل پیدا کر دے سا جدا تیرے اندر اس شہن شاہ دی عزت پیدا ہو گئی پھر تو آرمی دے اندر چلا جا بھاوے تو کلا رہ جے اگر کافر نال لڑائی پئی ہوے جنگ ہوے تو جذبہ وی دل لگے رکھے تے جے پھر بھی دوسرے تے موت آ گئی تبھی اللہ تیری شہادت دی خود خدا دا باغی تو تو اپنے ملک دا خیر کر دیتا ملک ایک گھر ہے کیا ہے یہ ساڈا کیا ہے بولو یار تے جے گھر تے ہی دیوار نوں ڈھانڈ تے لگ جاویں او تسا سیانے آپ آ جیو باپ دی دشمنی نالوں گھر دا دشمن ڈاڈھا گھر دا دشمن ڈاڈھا کیونکہ وہ گھر دا پھیتی ہے تو گھر دا رہے گے تے ول تو اپنے گھر دی دشمنی پیدا کرو پیچھو وٹے رہنا ہو عمل پیدا کر اپنی زندگی کے اندر جڑا قانون اسلام نے نافذ کیتا ہے تو اپنے وجود تے فٹ کر دے اپنے وجود تے عمل ایسا ظاہر کر دے تاکہ دشمن نو بھی پتہ لگے کہ واقعی اس مطلب پیچھے کس نے ملک حاصل کیتا ہے اس کا مقصد اس نے اپنی زندگی تے ظاہر کر دے شراب پینا ہے تو مسلمان پینا ہے زنا کرے نا بولو نا عدل و انصاف نہیں رہا تھا اسے مسلمان چ نہیں رہا عدل و انصاف کیا رہے تھا مسیح جو جتی چامر تو نہیں رہا ایئرپورٹ آتے یا اسٹیشن آتے کولر ایک پانی دا پیا ہے او دنال پانچ روپے دا پلاسٹک دا گلاس میں بھی جنجیری لگی پئی ہے کیوں مت کو پانی پینی باقی گلاس ہی بوجھے تھے اپنے ایمان نال دس جس مسلمان دے ملک دے اندر ایک پانچ روپے دا گلاس محفوظ ہے اوتھے تیری میری عزت کیا محفوظ ہے تو معلوم ہویا اپنی عزت کا دشمن تو خود ہو کلمہ پڑھی بڑے محمد کا اسلام اپنی زندگی وچ نہیں پھڑے او ناراض تے نہیں ہو ماشاءاللہ ماشاءاللہ اللہ شاء اللہ عمل کی توفیق تھا بھائیو میں بریلوی دیو بندی دی بات نہیں کر رہا اسا ہیں مسلمان کلمہ پڑھ دے لا الہ الا اللہ محمد الرسول یس مسلمان نو اپنے گلاس کا بھروسہ نہیں وہ اپنے ملک دا خیر خواہ کی تھی وہ اپنے ملک دا دفاع کیا کر سکتا جتھے ہوئے اسلام کا قانون اتھے لکھاں دی ضرورت نہیں ہوتی 300 تے 11 ہی کافی ہوتا ہے مگر انہاں وچ کے کھلوتا ہے اسلام کا انہاں نے عمل کر کے
اللہ کریم فرمانا جی بل دنیا دے فورس تھوڑے رلے نہ ہوئے تو مینو تو کدھر ہونا ہی نہ منگنی پوری تاکہ مسلمان اللہ دا پاک پیغمبر سجدہ ریز اللہ دا پیغمبر روندا پیا ہے رو رو کے سہرے محمد مصطفیٰ دی سجدے علی جگہ جتھے محمد پاک نے سر مبارک رکھیا ہویا ہے اس جگہ تے آنسو باندیاں باندیاں تلو چکڑی جئی بن گئی اللہ دے پیغمبر دے متھے مبارک تے وہ مٹی بھی لگ گئی اللہ دا پاک پیغمبر سجدے دی حالت دے اندر اللہ دے کے دست بدعا ہے دعا پہ کریندا ہے اد اللہم ان یہلک ہذہ الاصابہ اللہ تیری مٹھی بھر جما دئی وڈیا میں پوریاں تے منت تے ترلے نال وڈے کٹھن مراحل طے کراں دے بعد آئے نرسری تیار کر کے گھن آیا ہوں مگر اللہ مینو انہ دے ایمان تے عمل تے اعتماد مگر زہری طور تے انہ دے کولو ہتھیار بھی کوئی نہیں ہاں البتہ اے ایمان نال سرشار بھرپور مگر ہتھیار دی فرمار تا کوئی نہیں ہے اللہ جے توڑی تیری نصرت شامل حال نہ ہوئے اللہ دا پیغمبر سجدہ دے اندر آئے کہ انہاں دے وجود دا انج ملوم ہوندا کہ سا وی نہیں کوئی آندا ویندا پیا ساکے تو کہ اللہ دا پیغمبر سجدے دے اندر حتیٰ کہ جڑی موڈیاں دے انج کر کے سفید چادر ولی ہوئی آئی اللہ دے پاک پیغمبر دی موٹھے والی چادر دا ایک پلو وی تلے گر گیا صدیق اکبر دل اندر مغموم ہوئے لگ یارو ملوم ہوندا کدے سونے محمد پاک دا روح تے نہیں پرواز کر گیا کہ بالکل وجود ساکے تے متحرک نہیں پیا تاکہ اللہ دے پاک پیغمبر دے موٹھیاں کولو ہتھ رکھ کے تے اللہ دے پاک پیغمبر نو صدیق اکبر نے اٹھایا تے اللہ دے پاک پیغمبر دے متھے مبارک تو جڑی مٹی لگی ہوئی آئی صدیق اکبر نے اس لے کے ہوئی اپنے اندر لے لئی تے کہنے لگے یا رسول اللہ مینوں اللہ نال امید ہے کہ اللہ کریم اپنے سجن محمد نو کدی رسوا نہیں ہون دینا اللہ دے پاک پیغمبر جدا اے گلاں سنیاں صدیق اکبر کولو اللہ دے پاک پیغمبر نے فرمایا واہ واہ سبحان اللہ اوہ ملا یاد کر جدا خان سون دے اندر تو تے میں کٹھے آسے او دا تو مغموم ہویا ہے تے میں محمد تیروں تسلیاں دیتیاں تے فرمایا لا تحزن ان اللہ ہمانا اس دی کا غم نہ کر ساڈے نال کون یا رسول اللہ واقعی جدا اس موقع تے تو سامنے نو تسلی دیتی اللہ دے پاک پیغمبر فرما دے اوتھے میں تینو تسلی دیتی آئی تے ایتھے تو مینو تسلی پیا دینا اللہ دے پاک پیغمبر نو جدا تسلیاں مل گئیاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا سیو زمول جمو و یولو تو پور تو اللہ دا قرآن کے ادا والا قد نصر قوم لو پہ پاتر نہ انتم عزیز اللہ اللہ
تعالی فرماندا ہے نصرکم اللہ بقدر ساڈا دھرمی چھا نچھا تے ودے رہیا ہے میرا پیغمبر جدا تو سجدے دے اندر بیٹھا پیا ہے تے جڑے تیری جماعت مسلماناں دی آئی کھلوتی آئی علم معافی قلوبہم انہاں دے دلاں دا مطالعہ نہیں کرن والا کون ہے انہاں دے اندر دی حالت دا علم رکھن والا کون ہے انہاں دے دل دی حالت نوں وی نہ ویکھا کھلوتا لاں تے ول ویکھ میرا پیغمبر اساں 50,000 اوری فرشتیاں نوں کھل دتا ہے اللہ دے پاک پیغمبر نو جبرائیل امین فرمائے فورس دے آندے ہوئے نظر آ گئے اللہ دے پیغمبر نے فرمایا او صدیقا او ویکھ چٹے گھوڑے تے چڑھ کے جبرائیل امین آندا پیا ہے او فورس وی آئی کھلوتی ہے اللہ کریم نے اپنی آرمی بھیج دیتی اس واسطے بھیجی ہے مت کافراں دے ہتھوں اج مسلمان کپی ٹکی منیا مت کافراں دے دل وٹھ نہ جاویں تے مسلماناں نوں دا سکا جرمولی طرح کٹ چھوڑ دے او ساڈے کول سامان ہر بھی زیادہ ہے ساڈے کول تلوار تے تیر بھی زیادہ ہے ساڈے کول سامان بھی زیادہ ہے او ساڈے کول فلانا میزائل ہے فلانا میزائل ہے فلانا میزائل ہے اللہ کریم فرمائندا ہے مسلمان مانندا ہے میرے کول ایمان والا میزائل او یار اس نہیں چلدا ان بند کوئی ضرورت نہیں ہاں یہ سنا بس امر نہیں یہ نہیں چلدا اس بند یار جی تھکے بیٹھے تو میں بس چکا آج اصحاب شمال نعرے کا جواب دے سکتا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ سارے اچھی آواز نال پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر نے فرمایا او صدیق او لیکھ اللہ دی نصرت آ گئی ول جدا اللہ ول خدا دا کمال ویکھ اللہ نے اپنی نصرت آئی ہوئی پیغمبر نو تو وکھا دتی مگر مسلمانوں نو وکھائی بولو نہیں ہے کیوں اللہ کریم نے یہ ثابت کرنا مسلمان دا ہتھیار تے بھروسہ نہیں ہوندا بلکہ تیری ذات تے ہوندا اللہ کریم نے اس فورس نو مسلمان نو نہیں دکھایا مت انہاں دے حوصلے کمزور نہ ہو جاویں چلو خیر ہو تا اللہ والو نصرت آ جو گئی اساڈی کڈ نہیں لگدی نہیں نہیں او تلڑ دے ودیاں 311 سمجھ کے وہ تو لڑتے ودیا نو 300 یار سمجھ کے مگر اصل دے اندر لڑائی تا ساڈی فورس ودی کرے دی گئی حتا کہ جد مری کٹی گئے کافر 70 بیمار بھی تھی گئے 70 قیدی بھی تھی گئے آخر کار جدا چت کے تے وکھرے ہو کے بیٹھے ایک دوے نو آتے پے ہم یار او سر پہلے لٹھا پیا تماشا آخر لگا جاؤ یار گھبرا نہیں تو اللہ دی فورس آئی والی آئی سونا پیغمبر جو روتا پیا اللہ اپنے پیغمبر دی جھولی نو خالی نہیں ولایا لہذا وہ ول جدا پتا لگتا کہ اللہ دی جماعت آئیے اللہ دی فورس آئیے اللہ کریم نے ثابت کر دیتا ہے ان کا ایمان اچھا پیدا
پیدا کر ان کو اسلام دا عمل اپنی زندگی دے اندر اج تے پیدا کر مینوں رب ہون دی قسم جیڑی او فورس ماں اس وقت کھلی آئی او فورس اج وی تیری کل پھڑن واسطے میں اللہ کھل دے گیا ہے مگر شرط آئے فینا منو پہ مسلم پیدا کر یہ میرے محمد یارا نے پیدا کیتا یہ میرے محمد صحابہ نے کیتا یہ میرے محمد پاک نوکر تے خادمہ تے غلامہ پیدا کیتا او میں نصرت اللہ کریم عدی تے نصیب کر دے سا لہذا جدا او مسلمانہ نو پتا لگ گیا کہ اللہ کی نصرت آئی ہے انہوں نے یار آ کے سارے نال رل کے تے کافرہ نو ٹکڑے ٹکڑے کیتا ہے مسلمان ایک دوے نو آکھن لگا یار مار کہو سارا ثواب تو کما گئے اصل تو کئی شہر کمائی اصل تو مر لکھتے ویسے تے ابو کا سر لکھا پیا ہو جاوا سارے حصے تو کئی شہر لائی یہ گل جدا اللہ دے پیغمبر تک پہنچی اللہ دے پاک پیغمبر آئے اللہ کریم نے فرمایا مانو میرا پیغمبر من مسلمانوں نو تسلی دے اللہ دے پیغمبر نے فرمایا اللہ ٹکڑے ٹکڑے کر دسائے اپنے وجود دے مگر اسلام کا پرچم نہیں ہوا تاکہ اللہ دے رسول نے فرمایا او یار مینو اللہ پہ آتھائی نے کہ انہا بدری صحابہ باقشہ اعملو ما شیطو ای آج دے بات اگر بالفرض عمل کرنا چھوڑ بھی دے تو بھی میں اللہ نے جنت فرض کر ہندہ اسلام پہ ہندہ عمل پیدا کر اگر اللہ جی ساڑی والا لباس کہ بولو تو صحیح ساڑیاں دیا بڑا نہیں پائی کم از کم اپنی ثقافت کا بھی خیال تو ایسا کہ ہندو بالکل 100% مطمئن ہے کہ مسلمانوں کے ہر گھر کے اندر ساڈا ایک ہندو جم چکا ہے عمل پیدا کر پھر سانو ایٹم بم کی ضرورت نہیں ہر مسلمان ایٹم بم پھر کس کی جرت تو اپنی طاقت ہے کہ میرے ملک در بیلی اکھ دے اللہ دے قانون نو خود وجود تے نہ ہو جیویں اللہ آکھے اونجے دا مسلمان بن کے نبی علیہ الصلوۃ والسلام کو کوئی ایٹم بم ہائی صحابہ دے دور ایٹم ہائی بولو مگر بڑیاں بڑیاں سلطنتاں مسلماناں دا نام سن کے بھی اپنی سلطنت کے خزانے کی چابیاں مسلمانوں کی تلیاں دھرا کے انہوں نے پتا ہے کہ مسلمان آ گیا اور اس خالی بلڑا
مگر ساڈے کول سب کچھ ہون دے باوجود اسا ڈول تے پول آئے، کیونکہ سانو خدا تے یقین ہے، ہندو نو خدا تے یقین ہے۔ اچھا واٹ وی بھاوے جیڑا بندہ ہی کوڑا ہوے منہ وچ کدی نہ کدی سچ تے جو بکواس کرتے رہے کرتے رہے کرتے رہے واٹ وی تے سب اوپر والے کے ہاتھ میں، اوپر والا کون ہے؟ بولو اللہ۔ یہ تسلیم کرتا ہے مسلمان تے ہی نہیں کرتا، اوپر والے کے ہاتھ، یہ آتا ہے نیچے والے کے ہاتھ۔ پانچ سو دیو اپنی تقدیر دا فیصلہ، اور نہیں بیٹھے کریں گے بچی کوئی نہیں بیٹھے، سب سو گیا نہیں تھا مسلمان، تو کیسا مسلمان تو ہر جڑا ایک قبر کو مٹی کو لے کر او کی سینہ تاج اپنے گھر ملک دا دفاع کرے کر سکدا ہے؟ ایتا او کریندا ہے جیندا ایمان ہوئے کہ موت و حیات کئی دے ہاتھ وچ ہے۔ بولو تاں اللہ کریم نے فرمایا، او تھکے تے بیٹھے ائی پانچ سات منٹ ہور لے لے، نعرہ تکبیر اللہ اکبر۔ اللہ کریم نے فرمایا سنا میرا پیغمبر انہاں نو قانون انہاں نو توں دسیندا وانج تے جڑے عمل کریں دے وے سن وال وے کنا دی زندگی اچ میں اللہ رنگ کے پیدا کر دینا، تو تے میں تا کروڑا دی آبادی وچ آئے کروڑا، مگر ویکھو سات مسلمان کتنے، تو تے میں کروڑا دی تعداد اندر آئے مگر پھر بھی تیری میری عزت اپنے گھر وچ وی محفوظ کوئی نہیں ہے، کیا پتا اتھوں نکلیے تے جوتیاں بھی لبسن کے کوئی نہ، ہوں فرشتہ تو نہیں چاہ بیٹھے او چاہنی تو صحیح ہے نا، مگر والوی اسا کے سڑینے ہیں، بولو مسلمان سڑی دے پئے ہیں، کیا پتا اتھو باہر نکلا ہے تے اگو گان پوائیں ٹالے مسلمان آ جائیں دس کڈ موبائل تے پیسے بھی وہ بھی تو مسلمان ہوں اے، میں کروڑا دی تعداد دے اندر مسلمان اے، اے او مسلمان اے جڑا خدا دے قانون دا بے ایمان اے، اللہ دے قانون نال غداری کرن والا بے حیا اے، مسلمان ہمیشہ با حیا ہوندا اے، با عزت ہوندا اے، با کردار ہوندا اے، با شرافت ہوندا اے، اے ذلیل تے خبیث کدی مسلمان نہیں ہوندا، کیونکہ مسلمان نو اسلام عزت دا برکہ پوا چھوڑیندا ہے، اسے واسطے اللہ دے قرآن نے بھی فرمایا انما المؤمنون اخوتن، مسلمان آپس دے اندر پھرا پھرا ہے، معلوم ہویا اللہ دے دربار دے اندر خون والا رشتہ نہیں چلدا بلکہ اس اسلام والا رشتہ چلدا ہے، جڑے اسلام ایک مذہب اسلام تے چلن والے ہوئے او سارے ایک دوے دے آپس دے اندر پھرا پھرا آئے، جویں پھرا پھرا دی عزت دا دشمن نہیں ہوندا، ایں مسلمان وی مسلمان دی عزت دا دشمن، مسلمان مسلمان دی عزت دا دشمن نہیں بندا۔ اچھا ہن تھوڑا جیا میں وانڈارا پیا کریندا اے، ناراض نہ ہویا اے، اے کلیم اللہ مسلمان سڑیندا اے، اے جناب مولانا عبدالغفور وی مسلمان سڑیندا اے، اے مولوی صفی اللہ وی مسلمان سڑیندا اے، مولانا عمر دراز وی، مولانا عمر حیات صاحب وی مسلمان سڑیندا اے، ہن جے کر سارے ایک دوے دیاں دی
ਧੀਆਂ ਤੇ ਭੈਣਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇ ਨਿਲਾਮ ਕਰਨ ਵਾਲੇ ਬਣ ਜਾਵਾਂ, ਅਸਾਂ ਇੱਕ ਦੂਏ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਸੌਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਬਣ ਜਾਵਾਂ। ਆਪਣੇ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸ, ਇਹ ਮੇਰਾ ਫਿਰਾ ਰਾਸੀ ਕਿ ਕੋਈ ਨਾਰਾਜ਼ੀ, ਇਹ ਮੇਰਾ ਸੱਜਣ ਰਾਸੀ ਜਾਂ ਦੁਸ਼ਮਣ ਬਣ ਗਈ ਸੀ। ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਕਿਵੇਂ ਸੱਤਾ ਫਿਰਾ ਫਿਰਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਇੰਨੇ ਮੋਮਿਨ ਮੋਮਿਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਸੜੀਦਾ ਤੇ ਵਧਾ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਥੀ ਤੇ ਭੈਣੋਂ ਮਿਲਾਵਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ, ਉਹਦੇ ਨਾਲ ਤੇਰਾ ਕਨੈਕਟ ਤੇ ਰਬਤਾ ਹੁੰਦਾ। ਉਹ ਮੇਰਾ ਨੌਜਵਾਨ ਫਿਰਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਖਿਆਲ ਕਰ, ਇਹ ਦੁਆ ਨਾ ਕਿ ਮੈਂ ਤਾਂ ਫਲਾਣੀ ਨੂੰ ਫਸਾਈ ਵਧਾ, ਮੈਂ ਫਲਾਣੀ ਨਾਲ ਮਹੱਬਤ ਤੇ ਤਾਲੁਕ ਪੈਦਾ ਕਰਨਾ। ਇੱਕ ਅੱਖ ਦਾ ਉਹ ਲਾਏ ਗਿਆ ਕਿ ਤੂੰ ਪਿੱਛਾ ਮੁੜ ਕੇ ਵੇਖੇ, ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਪਿਆ ਕਰੇ ਮੈਂ ਉਹ ਤੇਰੇ ਘਰ ਜਿਉਂਦਾ ਪਿਆ ਹੈ, ਮਗਰ ਤੈਨੂੰ ਨਜ਼ਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਉਹ ਜਿਵੇਂ ਫਿਰਾ ਫਿਰਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਇੰਨੇ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਤੇ ਜਿਹੜਾ ਵੱਲ ਵੀ ਕਹਿੰਦੀ ਥੀ ਤੇ ਭੈਣ ਨੂੰ ਤਾਰੀ ਵਧਾ ਹੋਵੇ, ਵੱਲ ਵੀ ਉਹਨੂੰ ਫਿਲਮਾਂ ਦਾ ਵੀ ਖੈਂਦਾ ਹੋਵੇ ਤੇ ਨਾ ਇੰਜੂ ਐਦਾ ਰੱਖਦਾ ਪਿਆ ਉਹ ਵੱਲ, ਭਾਵੇਂ ਬਰੇਲਵੀ ਸਦਾ ਹੈ ਤੇ ਦੇਵਬੰਦੀ ਸਦਾ ਹੈ, ਮਰਕਜ਼ੀ ਦਾ ਸਦਾ ਹੈ ਤੇ ਭਾਵੇਂ ਇਸ਼ਾਤੀ ਸਦਾ ਹੈ, ਭਾਵੇਂ ਵੱਡਾ ਸਦਾ ਹੈ ਤੇ ਭਾਵੇਂ ਛੋਟਾ ਸਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਨਾਲ ਦਾ ਬੇਹਯਾ ਦੁਨੀਆਂ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਮੁਸਲਮਾਨ ਤਾਂ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਉਹ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਰਖਵਾਲਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਇੰਨੇ ਮੁਸਲਮਾਨ ਫਿਰਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵੀ ਰਖਵਾਲਾ। ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕੋਲੋਂ ਪੱਟ ਪਿਆ ਗੁਣਵਾਈਦਾ, ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਚਰਨਾਂ ਚ ਬਹਾ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸੁੱਥਣਾਂ ਤੇ ਚੋਲੇ ਪਿਆ ਸਿੱਖਦਾ, ਵੱਲ ਕਵੀਲ ਬੈਠਾ ਦਿੰਦਾ, ਵੱਲ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਫੂਕੇ ਤੇ ਦਮ ਤੇ ਮੰਤਰ ਬੈਠਾ ਚਲਾਈਦਾ। ਉਹ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਇਹ ਪੀਰ ਨਹੀਂ ਬਲਕਿ ਖਿਲਜ਼ੀਰ ਹੈ, ਜਿਹੜਾ ਤੇਰੀ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਨਾਲ ਬੈਠਾ ਖੜਦਾ ਹੈ। ਯੋ ਜਹੇ ਬੇਹਯਾ ਨੂੰ ਆਪਣੀ ਧੀ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਨਹੀਂ ਹੈ, ਉਹਨੂੰ ਆਪਣੀ ਮਾਂ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਨਹੀਂ ਹੈ, ਉਹਨੂੰ ਆਪਣੀ ਭੈਣ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਨਹੀਂ ਹੈ। ਕਿ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਜਾਂ ਇੱਜ਼ਤਦਾਰ ਹੁੰਦਾ ਤਾਂ ਕਦੀ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਧੀ ਨਾਲ ਇੰਜ ਦਾ ਵਪਾਰ ਨਾ ਕਰੇਗਾ, ਮਗਰ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਖੁਦ ਜਗਾ ਵੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਸੌਦਾ ਪਿਆ ਕਰੇਗਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਇਸਲਾਮ ਦੇ ਕਾਨੂੰਨ ਆਪਣੀ ਵਜੂਦ ਤੇ ਸਿੱਧ ਕਰਾਂਦਾ, ਵਾਦਾ ਅੱਜ ਤੂੰ ਤਾਂ ਪਤਾ ਕਰ, ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਦਿਲ ਕੇ ਤਾਂ ਮੈਂ ਅੱਲਾਹ 1500 ਸਾਲ ਪਹਿਲੇ ਨਜ਼ਰ ਕਰ ਚੁੱਕਾ। ਇੱਜ਼ਤ ਕਿਹੜੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ? ਬੋਲੋ ਕਿਹੜੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ? ਇਸਲਾਮ ਵਿੱਚ। ਇਸਲਾਮ ਨੂੰ ਆਪਣੇ ਵਜੂਦ ਤੇ ਫਿੱਟ ਕਰ, ਫਿਰ ਦੇਖ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਵੇਂ ਤੇਰਾ ਇਮਾਨ ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਸੀ ਉਨੀ ਤੇਰੇ ਘਰ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾਹ ਮਜ਼ਬੂਤ ਕਰ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਤੂੰ 70 ਕਰੋੜ ਦੀ ਤਾਦਾਦ ਦੇ ਅੰਦਰ ਹੋ, ਉਹ ਕਰੋੜ ਨਹੀਂ ਲੱਖ ਨਹੀਂ ਸੌ ਨਹੀਂ ਬਲਕਿ 7 ਨੌਜਵਾਨ, ਮਗਰ ਉਹਨਾਂ ਨੇ ਮੰਨ ਲਿਆ ਰੱਬ ਨਾ ਰੱਬ ਸਮਾਵਾ ਤੇ ਬਲਾਰ ਸਾਡਾ ਰੱਬ ਓਏ ਜਿਹੜਾ ਜ਼ਮੀਨ ਆਸਮਾਨ ਦਾ ਜਿਹੜਾ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੇ ਹਾਕਮੇ ਵਕਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਾਬਾ ਦੇ ਤਹਿਲ ਆਪਣੇ ਇਸਲਾਮ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ, ਸਿਰਫ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਬਲਕਿ ਅਮਲ ਨਾਲ ਕਰਕੇ ਵਿਖਾਇਆ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਡੀ ਇਸਲਾਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕੀਤੀ ਹੈ ਅਸਾਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਬੁਰਕੇ ਅਰਸ਼ੇ ਬਰੀਮ ਤੋਂ ਨਾਜ਼ਲ ਕਰ ਦਿੱਤੇ। ਕਹਿਣ ਜਦਾ ਬਾਹਰ ਦੇ ਅੰਦਰ ਇੰਜ ਕਰਕੇ ਅੰਗੜਾਈ ਲੈ ਕੇ ਤੇ ਅੱਗੇ ਪੈਰ ਯਾਰ ਥੱਕ ਪਏ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸਾਹ ਤਾਂ ਕੱਢ ਲਈਏ, ਇਹ ਅੰਗੜਾਈ ਪੈ ਲੈਂਦੇ ਹਨ ਅੰਗੜਾਈ ਲੈਂਦੇ ਗਏ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕੇ ਪਿਆਦਾ ਹੈ ਫਜ਼ਰਬਨਾ ਅਲਾ ਆਜ਼ਾਨੇ ਇੰਜ ਤਲੂਨ
نال ماں پت نوریاں دے کے نہیں سمجھدی کیویں انہاں مسلماناں پیار دیاں تھپکیاں دے دے کے میں رب دی رحمت دے انہاں نو سکھ دی نیند سوا چھوڑ فضربنا علی ہذا اللہ نے انہاں دے کرنا تے تھپکیاں دے دے کے سوایا حتیٰ کہ اللہ دے قرآن کے آدھے واتا رشم سیدا تلعت تزاور عن کہفیم ذات الیمین وزاد الشمال اللہ دا قرآن کے پیادا ہے ایک تا اصونا تھپکیاں دے دے کے چل سمایا مگر جڑی غار دے اندر وہ ستے پے اس غار دا دہانا ہوں اس پوزیشن دا بنیا ہویا جدا سورج چڑھدا گا اودیاں سدیاں شوائی انہاں ستیاں پیا دے اتے پاؤدیاں اللہ کریم فرمائندا ہے میں ویکھیا جی تے میرے مسلمان ستے پائے اتنا سورج چڑھیا متا اودیاں شوائی نال اتنا میرے مسلمان دی نیند اندر خلل نہ پیدا ہو جائے یہ بے آرام نہ ہو جائیں اللہ پاک فرما دا وترا او میرا سونا پیغمبر اتھے ہائیں جو تو کوئی نہ اگر ہوں دو تا اپنی اکھی نال سورج چڑھ دے دو ویکھ لویا یعنی وترا لو ترا اگر تو ہوں دو تا سورج چڑھ دے دو ویکھ لویا جدا چڑھ دے پہ ہوں دائی اللہ کریم فرما دا تزاور جو ہی چڑھ دے سورج نو آدھا سجے کھپے تھی سجے کھپے ہو سدھا نہ چڑھ متا تیری شوائی نال مسلمان بے آرام نہ ہو جائیں اللہ کریم نے ثابت کر دیتا ہے جدا بندہ مسلمان بن ویندا ہے اللہ کریم تو سورج نو ہی اپنی جگہ تو ہلا دیندا ہے مگر مسلمان نو اللہ بے آرام نہیں ہون دیندا بے عزت نہیں ہون دیندا اللہ فرماندا ہے اج اپنے وجود کے اندر اسلام تو نہ جہان دیاں والا کون ہے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا السلام علیکم